جمال الوجود بذكر الإله شوینی دے پلار سانات رایات کا شکر نیدا کا دمور غیسانات رایات کا چسون میرا بانے در سردی مور کڑی دی پلار کڑی دی زکدا احسانات میرا دادا اللہ تعالی جل جلالہ نعمت ننی نشد اللہ دا نعمت شکر دی ادا کو اللہ وی زبد دین بدل کے تعالی نور دا شکرن مقدر کما دغا نعمت کے بدل نور اضافہ مکما زکریا علیہ السلام دعا کئی ہنالک دعا زکریا ربہ قال ربی حب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء مد زکریا علیہ السلام خبر ذکر شروع کرلا شکل میزان اللہ نے دعا کی چی اللہ اولاد را لراکا نگل ندا نقطف کی ذکر کو ما چی دا اللہ دا دربار نبنی کا اولاد غوارے زکریا علیہ السلام دعا کی یا اللہ کے بچی راکے اولاد راکے دیندار راکا صالح راکا قرآن خان راکا پتھا بانی مین راکا پدین بانی مین راکا اے کریم رب احسان را سرو کا دعا گانی پارشی برین بان قبولی شرے اے گلن پتک دوران کی ذکری علیہ السلام مبارک پا محراب کی مسکیا دا اللہ مقربی فرشتی ور لرالی شکل فرشتی رانی آئے زکریا انا نبشرک بغلام اسمه یحییٰ تا دعا کرے وی اللہ مالا اولاد راکا دخبل جناب ناخو صالح دیاد کرے اللہ ویز بچی در کوما نمم ورلد پخبل بانگد ما اللہ تعالی جل جلالہ اعلان کئی او داسی بچی در کوما چی داغ نام بحضرت یحییٰ علیہ نبی علیہ السلام او دا بمزد نبی آنو نگر زوما بچی والا اللہ ورک خرازی یہ قرآن عظیم سناشنا نقشد دی معشوم بچی بیان کرے دا گرچہ دی بیالوی شوی دی خدا معشوم والی تذکرے اللہ کرے دا چکلم اللہ جل جلالہ یحییٰ علیہ السلام زکریا علیہ السلام لورک وی دی پا معشوم والی کیم دیر معدبا دبا وی دا پلارو دا مور پا مخ کے پتیزا خبریں سبحان اللہ حالکہ تب ویل چی دا زکریا علیہ السلام و دا یحییٰ علیہ السلام واقعی ولی ذکر کے زیدی نوجوانانو تا دا پیغمبران مخی کوما چی ادب زدک دا مور و پلار دا پیغمبرانو دا مدرسی ادب زدکا دا پلار باباب کے دا مور باباب کے زار خبر کا چی ستا دا پلار کم قیمت دے ستا دا مور کم قیمت دے دیتا بدستر کو بانے مگورا دیتا نظر خکولیو کا دیسر محبتو کا یحییٰ علیہ السلام نما شوبانی تذکری اللہ پر قرآن کریم مبارک کی کئی معلوم دادا چی دتا خودے کمالات ورکڑی ہوا اللہ تعالیٰ جل جلالہ فرمائی یحییٰ خودے پاکی نمودی سبحان اللہ ہوئے کہا معشوم بجید خواہ اللہ پا نبی مین شاہ دمور اپلار خادم شاہ رب العالمین بدی نمونہ رب العالمین
या यहया खुज़िल किताब बिक़ुव्वा व आतैनाहुल हुक्म सबिय्या सबिय्या व हनानम मिन लदुन्ना व ज़का व कान तक़िय्या। रब्बुल आलमीन फरमाए या यहया खुज़िल किताब बिक़ुव्वा। यहया अलैहिस्सलाम मुबारक उन्हीं से किताब लरा दगा वकी खुदी माशूम बच्चे हुक्म किताब अल्लाह याद के तौरात शरीफ मुबारक व आतैनाहुल हुक्मा वर्क मुंदत हुक्म ए दासी वर्त हुक्म सबिया पमाशूम वाली की पमाशूम वाली की अल्लाह द यहया अलैहिस्सलाम न माशूम वाली तस्करम प कुरान करीम की कई व हनानम मिन लदुन्ना व ज़का यो तर्जमा दाद च शौकम वरलवर्क दा यो तर्जमा द्वेम तर्जमा दीम नरम दिल पैदा अखड़लो लकी रहम खफकीद बपा मोर प्लार रहम पकड़ेरो रब्बुल आलमीन फरमाई व हनानम मिन लदुन्ना व ज़का रहम दिलिम बगी पैदा का या शौकम वरलवर कुलू मिन लदुन्ना दखबल जनाबी आली मुबारक ना हुवा ज़का पाकीज़गी सरा वकान तक़िय्या। अल्लाह विडे परहेज़गारो खुदा ईमान नडे यदि क्यों सारा दे खुली शान न कुर्बान शो चकम इंसान पता माइंदे सब खबरों माइंदे द प्लार द बुढ़ा द स्पिनी गिर कदर कई आओ द मोर द स्पिनो डको कदर कई माशूम वाले मस्ताई तकवे मस्ताई परहेज़गारी मस्ताई चे परहेज़गारमो दीनदारमो माशूम वाली सनाशना माशूम वाली द हज़रत यहया नबी अलैहिस्सलाम मुबारक दा नौजवानानम सुभान अल्लाह हुए दा ज़रा तस्करी द दी द पारकुम चे द चा बूढ़ा प्लार दे बूढ़ा मोर दा बूढ़े मोर दा नंदागी कदर का अल्लाह जल्ल जलालहू बलिदार शिबरीन नौस्ताई खुदे बलिदार शिबरीन द रहमत दरवाज़ी दर तरा कुल्लू की द खैर दरवाज़ी बद द खुदेरा कुल्लू की खुशरदार के ताद द मोर द प्लार कदर एहतराम रोनी व रब्बुल आलमीन जल्ल जलालहू फरमाई व बर्रम बिवालिदैहि नेकी कौन की खुल वालिदैन रुसरा आहा मोर प्लस रे देख कोल देख बे वसर कोल सोन काला दा गुशदा यहया अलैहिस्सलाम दागा माशूम वाली बदन प कुरान करीम किया दागा माशूम वाली दागा तकवा ने प कुरान किया दी او چې مور پلار سره خپل اخلاق چلولي دي کنه او مور سره خکړي دي پلار سره خکړي دي رب العالمین استای و برم بوالديه سبحان الله اللہ تعالی فرمائی و برم بوالديه ولم يكن جبارا عصيا मोर प्लार सर एहसान को उनकी हजरत यहया अलैहिस्सलाम मुबारक
ولم يكن دين يحيى علیہ السلام نو جبارن سرکشا اسویا دمور پلار نا فرماننو بلکہ دادا اللہ جل جلالہ دا خاطر دمور پلار تابدار بچے یحییٰ علیہ السلام اللہ تعالی جل جلالہ استائی ایک دن ارادے کہ موتا مورو پلار سر جوندی دی سانمو کلو یا ساتے چھ اللہ جل جلالہ چھ پیغمبر آنو لدہ مور پلار دا خاطر عزت نور کے انشاءاللہ موتا لبم اللہ عزت نرا کئیا لکلی در کم لکلی پریکٹیکلی خبر دا دا چا وفاتی نو سبکو دا چاچی وفاتی دو رکاتا نفلو کو ڈالے کا ورطا لیکن حدیث کی راگلی دی چکل دا قرآن تلاوت ورشی رنا دا پتور لحد کی دا دروس شریف رنا ورشی دا خیرات تصدق رنا ورشی بلار وی مور وی فرشتی دا وی دا صدا دا رنا دا کمی رائلات دا خوشبوی دا سن رائلات اگر فرشتہ ورتوئی دا ستا پلانی بچی تا پس نفلو که تا پس ذکرو که تا پس دروس شریف خیرات تصد دا ڈالے دا اگر بچی دا طرف استا طور لحد نو روایتو کی راغلی دی جسنگ رتا مور و پلار پا جون کی دعا کئی او دا ڈالے ورتور لوی پا خبر کم دا مور و پلار دی بچی تا دعا گا چه بچی خودی دا دیر خیر در کا دا دیر خیر در کا زکر چه خود آغا جان پا دریاب لو شویم کنا او زا پا سختو امتحاناتو دا تیارو کور دی خبر دی سخترین زی مقام دی سخترین زی دی خدا دا بچی با دی پلار سر دون احسان کی خدا طریقہ دی خپل وڑو وڑو بچو تا مخیا چه دا مرحله زموستا پا بدن امرا روانه ده چه دا بچی دی ٹیم ٹیبل ساتی چه دن دی خبل مشران یاد که انشاءاللہ دا کشران مبیاتا پا دعاگانو کی یاد سات او کنه دا مور و پلار و دا مشران تا دی سپکو کتا نو دا دی قدر بڑیر کے چه چاوتا درانه کتلی دی اللہ غیلت عزت ور کڑی دی او خودی درانه کڑی دی جی رب العالمین جل جلالہ دا یحییٰ علیہ السلام بابا کی دا غیر شاد مبارک فرمائل اللہ دا اخلاق ذکر کی چینی کی کہ ان کی امور و پلار سرا ولم یکن جبارا عصیا او نو جبار سرکشا زبردست سرکشنو چی دا مور بلار نبا بالکل امدا سی بی محارگر زیدلو عصیانا فرمانم نو چی پلار بوتوی مور بوی بچی کارو کا کار بے کو او چی کم کستا مور و بلاروی بچی دا سیو کا او زیوتوی چی پلارا تو بوڑے دماغ دے کار نکئی تا دا زڑی زمانی خبری که نوی سوسیٹی خبری کوا نوی دماغ نوی روشنی خبری کوا تا نپیگے زپیگ ما ندائے بر سر عام سرکشی دا دبی پلار بوڑاو دبی مور او دا توی بچی دا کار مکواو تبی زبی کم ماری سکمنی کی عشیہ یحییٰ علیہ السلام نا فرماننو چه پلار باو توی کیننو بس کی بناستا چه پلار باوی بچی پاسا پا بسید زکا اللہ وی چه دا سی بچیو چه دی دا مورو دا پلار پا دیرن پا دیرن ام پا خلو ام پا دیرن باندیو لپا خلی بانیو دا خپل مور و پلار نزدکا اللہ جل جلالہ یحییٰ علیہ نبی علیہ السلام مبارک استائلو روکہ دا چامور و پلار جوندیوی جواب را کے قدر بے کو جواب را نوے لگ دڑد اخلاص آجی قدر بے کو بے خواب دا چادر اللہ دا پا لگ دا محبت لگ دا محبت زکسر سکول کی دی ماشومانو تمویما اے بچی کمو کمو ماشومانانو خبلو مور پلان لبیگا دا شپی زور کردے دی دو ماشومان اللہ سوچت کی ما چیز فضیلتو نا بیان کم بیاورشم میں چا بیگا زور کردے دوان اللہ سنو چت کی میں لکہ یو بمو چت کردے پلان لگم کردے مور لگم